بہترین امت، حفاظ کرام، نبی دے دیوانو، صحابہ کرام دے مستانو، تے میݙے مرشد حسین دے پروانو۔ سپیکر دے ذریعے سݨݨ والیاں میریاں غیرت مند بیٹیاں، بھیݨیں، میری دعا ہے اللہ تہاݙی میری حاضری کوں ٻٹ کڑاک وچ، ݙکھاوے وچ، خوشامد وچ شمار نہ کرے، عبادت وچ شمار فرماوے۔ جیڑھا لحظہ ٻہوں کیڑے نہ کڈھوں ٻیٹھے، نبی تے درود پڑھوں ٻیٹھے۔ میں شکریہ ادا کرینا عزیزم شاہد دا، زاہد دا، مجاہد دا۔ اللہ انہاں بھراویں دی عمر دراز فرماوے۔ بھیݨیں نال، چاچکے خاندان نال، مامکے خاندان نال، ساری برادری نال، سارے وسیب نال اللہ انہیں ٻالیں کوں قائم و دائم رکھے۔ بھائی خالد مرحوم، اللہ ان دی قبر کوں جنت دا باغ بݨاوے۔ بقول انہاں ٻالاں دے کہ او تہاکوں سݨدا ہا تے نالے کݙہیں آہدا ہا بھئی میں ایکوں اپݨے گھر سݙویساں۔ بس انہاں ٻالیں پیو دی خواہش دا احترام کیتے، ورنہ اے شاہ جمال کھنجر علماء دی سرزمین ہے، خطباء دی سرزمین ہے۔ میں جیہے نکمے بندے دا کیڑھا کم ہئی، بس او سݨدا ہا، انہاں سݙوا گھدے۔ جتنا ٹائم ہے میں نوکری پیش کرینا، میݙے کنے پہلے سوہݨے سوہݨے نعت خوان حضرات نبی نبی کر ڳن، اللہ سب دی منزل آسان فرماوے۔ ہݨ ہک نعرے دا جواب ݙیو تے میں نوکری شروع کراں۔ نعرۂ تکبیر۔ تھوڑا ایکو کم کر ݙے، آواز بڑی کر ݙے۔ نعرۂ تکبیر۔ مہربانی۔ نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، واہ واہ، نعرۂ تحقیق، نعرۂ غوثیہ۔ اچا ٻولو، مل کے ٻولو، سارے ٻولو، نعرۂ حیدری۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ شیر بݨ کے میرے نال ہتھ چا کے آکھو، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، تاجدار ختم نبوت۔ میں رات ٹائم ݙتے، تے رات میں ہامی سرگودھا۔ تے میں سمجھدا، ویسے میں نکما جیہاں بندہ، قویلی جتنا وی طاقت کائنی۔ تساں یقین کرو، چار چار مہینے وی بندے ساݙے پچھوں بھڄدے رہ ویندن۔ تے کل ہک ٹائم ہا جہلم دا، او کینسل تھئے، فوراً انہیں ٻالیں the phone آ ڳئے۔ میں شوکت کوں آکھیا، میں کہ روک نہ پیا، شاید اے کینسل ہی خالد دی محفل دی وجہ کنے تھئے۔ تے میں تہاݙے کنے آیا، ول اتھوں پڑھ کے میں ولا اپر پنجاب ونڄݨے، اتنا پندھ کر کے آیا، سوہݨا کر کے سݨائے، جتنا دیر سݨو، تاکہ محفل تماشا نہ بݨے، حضور دی بارگاہ وچ قبول ہووے۔ نہ روزانہ ٻیڑیاں بݨدین، نہ روزانہ ملاح آندن، نہ کٹھے تھیندے ہیں۔ یتیم ٻال ہن، اتنا خیرات کیتی نے، اللہ انہیں کوں رنگ لاوے۔ خصوصی طور تے میں انتہائی محترم و مکرم عالم ابن عالم، حافظ ابن حافظ حضرت مولانا قاری حفیظ الرحمن سعیدی صاحب دا وی شکریہ ادا کرینا۔ الحمدللہ، الحمد لله الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان۔ الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد، فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان اللہ، سبحان اللہ۔ ويل لكل همزة لمزة الذي جمع مالا وعدده يحسب أن ماله أخلده۔ گنہگار ہیں مالک کرم چا کر، تیکوں ذات باری دا واسطہ ہئی۔ تہاݙی کیا بات ہے، تہاݙی توجہ کوں سلام ہے ببر برادری۔ میں ول پڑھدا، گنہگار ہیں مالک کرم چا کر، تیکوں ذات باری دا واسطہ ہئی، جیکوں عرش تے سݙ کے معراج کرایو، اوں سردار دی سرداری دا واسطہ ہئی۔ کیا بات ہے۔ اوں سردار دی سرداری دا واسطہ ہئی، جئیں غار اچ رہ کے ݙنگ جھلیا، اوں یار دی یاری دا واسطہ ہئی۔ ہر دھی بھیݨ دا مقدر سوہݨا چا کر، تیکوں زینب پیاری دا واسطہ۔ سارا وسدے رہو۔ سبحان اللہ سائیں، سبحان اللہ۔ میں جوانیں کوں ݙیہدا ٻیٹھاں، صرف سر ہلیندے ٻیٹھن، زبان آئی نے جانی ہلدیاں۔ جی میں کیا آہدا ٻیٹھاں، اوں زینب پیاری دا واسطہ ہئی۔ خالد بھرا دی بخشش فرما میݙا مالکا، تیکوں حسین جھئیں قاری دا واسطہ۔ جی میں پڑھدا سئیں، میݙی مجال ہے۔ حسین جھئیں قاری دا واسطہ ہئی۔ عین ہے تے غین کائے نہیں، ݙکھ ڈھیر ہن تے چین کائے نہیں۔ اوں بندے کوں وی پتھر سمجھیں جیندے دل وچ حسین کائے نہیں۔ سبحان اللہ۔ سارا وسدے رہو، سبحان اللہ۔ جیندے دل وچ حسین کائے نہیں، عارضی چین چین نہیں ہوندا۔ ہر بشر حق دا زین وی نہیں ہوندا۔ کہیں دے جبے قبے ݙیکھ کے وچھ نہ پیا کر، ہر نمازی حسین نہیں ہوندا۔ شالا تہاݙے ہتھ کہیں دے محتاج نہ تھیون۔ سبحان اللہ، کیا منظر ہے، کیا روحانیت ہے۔ سبحان اللہ۔ اے ڳالھ اڄ تئیں راز وچ ہے جو کتنا لطف نیاز وچ ہے۔ حسین سجدے توں سر نی چاتا، حسین ہݨ وی نماز وچ ہے۔ حسین ہݨ وی نماز وچ ہے۔ حضرت چلے معراج کو، بلغ العلیٰ بکمالہ، اندھیرا تھا اجالا ہوا، کشف الدجیٰ بجمالہ۔ قرآن با اخلاقش گواہ، حسنت جمیع خصالہ، صدقاً یقیناً راسخاً صلوا علیہ وآلہ۔ سارے منہ مٹھا چا کرو، پڑھو چا سارے، اللہم۔ کیا بات ہے، اللہم صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ جمیل اجملنا، کریم اکرمنا، حسین احسننا، فضیل افضلنا، صل علیٰ، صل علیٰ جلال جمال کمال نوال خیال اقبال، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ بخت تخت وقت، صل علیٰ اسم جسم قسم، صل علیٰ فجر ظہر عصر، صل علیٰ حنین خندق بدر، صل علیٰ، صل علیٰ مدنی مہن آمنہ دا چن، شیریں بدن شاہ زمن، خوشبو بدن عطری چمن، اتھ وی وطن، اتھ وی وطن، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، سارا مدینے ونڄو، صل علیٰ رحمت ولا مدنی آیا، ایجھا مٹھا کہیں نہ ݙٹھا۔ دل دی دوا، من دی غذا، اکھ دا حیا، پڑھدا خدا صل علیٰ۔ فرشاں تے آئے رنگ تے سوائے، اجڑے وسائے، چن بھن ݙکھائے۔ جت کھڑ الائے، سجھ کوں ولائے، چادر وچھائے، دشمن سݙائے، کول ٻلھائے، سینے چا لائے، کلمہ پڑھائے، جنت ونڈائے، صل علیٰ۔ کئی بندے ٻہوں حیران تھئے ٻیٹھے وے، پتہ نہیں چین اچوں آئے ٻیٹھے وے، جیڑھے میرے لفظ تہاݙے کناں وچ نہیں آندے پئے۔ صل علیٰ تفسیر۔ نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ تفسیر حق، تقدیر حق، تعبیر حق، اے امیر حق، اے منیر حق، دلگیر حق، صل علیٰ، صل علیٰ۔ ایݙے میں ٻیٹھا پڑھداں، ایݙوں کوٹ مٹھݨ دا گھوٹ آہدے، بݨ دلبر شکل جہان آیا، ہر صورت عین عیان آیا۔ کتھے آدم تے کتھے شیث نبی، کتھے نوح کتھے طوفان آیا، کتھے یحییٰ تے کتھے زکریا، کتھے موسیٰ بن عمران آیا، کتھے عیسیٰ تے الیاس نبی، داؤد کتھے سلیمان آیا، ابوبکر عمر عثمان کتھاں، اسداللہ کتھ ذیشان کتھاں، کتھے حسن حسین شہید تھئے، کتھے مرشد فخر جہان آیا، کتھے احمد شاہ رسولاں دا، محبوب سبھے مقبولاں دا، استاد نفوس عقولاں دا، سلطاناں سر سلطان آیا، تنزیل کتھاں جبریل کتھاں۔ تنزیل کتھاں، جبریل کتھاں، تورات، زبور، انجیل کتھاں، آیات کتھاں، ترتیل کتھاں، حق باطل دا فرقان آیا۔ خاموش فرید اسرار کنوں، چپ بیہودہ گفتار کنوں، نہ غافل تھی غفار کنوں، ایہو لا ریب فرمان آیا۔ سارے پڑھو چا، بھائی خالد دی روح باغ و بہار تھی ونڄے۔ اللہم صل علیٰ، صل علیٰ، صل علیٰ سیدنا و مولانا محمد و بارک وسلم وسلم تسلیما کثیرا کثیرا۔ 1500 سال پہلے اللہ اپݨے حبیب نال ڳالھ مہاڑ ٻیٹھا کرے۔ میں وت وی آہداں کاکا سئیں، اللہ اپݨے حبیب نال 1500 سال پہلے ڳالھ مہاڑ ٻیٹھا کریندے۔ جیڑھے مولوی ڳالھ کرن، انہاں دی گفتگو اکھیندی ہے، لیڈر ڳالھ کرن تاں فیس بک دی خبر اکھیندی ہے، اور ماہر ملک ٻولن تاں جمہور دی آواز ہوندی ہے۔ جݙݨ اللہ اپݨے حبیب نال ٻولے، ول رب دا قرآن بݨدے۔ مولوی صاحب پریشان ٻیٹھے، کوئی چہرہ شہرہ تاں نہیں کھا ٻیٹھا اللہ دا۔ بس سݨدا بڑا سوہݨا ٻیٹھے، تے میرے کوئی شک ہے نہیں۔ اللہ اپݨے حبیب نال ڳالھ مہاڑ ٻیٹھا کریندے تے ترائے بدبختاں دے بارے وچ اللہ محبوب کوں ݙسیندا ٻیٹھے۔ او ترائے بے سیتے بندے ہن جنہاں دے بارے وچ اللہ اپݨے محبوب کوں ݙسیندے، محبوبا، اے پکے مر ڳئن، پکے ہلاک ہن۔ میں جیڑھے ویلے ایں سورت دا مطالعہ کیتے قاری صاحب، زندگی دی میں دیگر کیتی ٻیٹھاں، پتہ ایویں لڳدے جیویں اللہ اے ترائے انہاں لوکیں دی ڳالھ ٻیٹھا کریندے جنہاں دی اکثریت ساݙے ہی ملک پاکستان وچ ہے۔ تساں ہݨے آپ ݙیکھسو۔ خالد اگر اپݨے پتریں کوں چھوڑ ڳئے تاں رہندے اساں ہی نہیں سے۔ ویسوں سنج سبائیں، خالی رہسن جاہیں۔ کیڑھا زندگی دا پتہ ہے؟ ٹاؤں ٹاؤں ہے جیڑھی ساݙی لڳی ودی ہے۔ اے چار ݙینہواراں پہلے ڈسکے دا چھوہر ہا، گھوٹ بݨ کے میرج کلب وچ آیا ٻیٹھا، مولوی صاحب اوندا نکاح پڑھی ٻیٹھا۔ کاکا سائیں، ایجاب قبول کراوݨ واسطے مولوی صاحب ݙو بندے کوں گھن کے کنوار کنے ڳئے، او بعد وچ ڳئے، جیڑھا گھوٹ ٻیٹھا ہا، او اتھائیں مویا ڳئے۔ آؤ بسم اللہ سائیں۔ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ بسم اللہ، میں نوکر، میں نوکر، میں نوکر، میں نوکر، ٹھیک ہے سائیں، تہاݙی کیا بات ہے۔ نعرہ ختم نبوت، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک۔ میرے حضور قبلہ، لبیک یا میرے دل دے چین پیر سید مرید حسین شاہ صاحب تشریف گھن آئن، تہاکوں پتہ لڳ ڳئے جتھاں نبی دی آل آ ونڄے تاں سمجھو محفل قبول ہے۔ اساں عقیدت والے لوگ ہیں، اساں تاں آہدے ہیں تیݙے در دے کتیاں نال ادب۔ اے اساں تاں کتے نال پیار کریندے ہیں تے جیڑھا ہووے ہی محمد دا خون۔ کیا بات ہے مخدوم صاحب۔ ترائے بدبختاں دے بارے وچ اللہ گفتگو کریندا ٻیٹھے اپݨے حبیب نال۔ ٻہوں سوہݨا ٻیٹھے سݨدے وے تے ݙو ترائے بندے پریشان ٻیٹھے وے۔ میکوں 25 سال تھی ڳئے نبی نبی کریندے۔ اے بھوپے کوں بندے دا پتہ نہیں لڳدا، جتنا میں علی دا نوکر ہاں، میکوں تہاݙے متھے دی لکیریں توں پتہ لڳ ویندے۔ قابو تھی کے سݨو تے میں قابو تھی کے پڑھاں۔ جتھاں عزت نہ ہووے اتھاں جاویں نہ۔ جیڑھا سݨے نہ اوکوں سݨاویں نہ، جیڑھا پچے نہ اوکوں کھاویں نہ، تے جیڑھا بار بار رس ونڄے اوں بے وقوف کوں مناویں نہ۔ قابو تھیوو، تکڑے تھیوو۔ مہربانی سائیں۔ ترائے بدبختاں دے بارے وچ اللہ محبوب نال گفتگو ٻیٹھا کریندے۔ تے اللہ ݙسیندا ٻیٹھے میں انہاں نال کریساں کیا۔ ترائے بدبخت کیڑھے ہن؟ ݙیو اجازت میں پڑھاں قرآن۔ مہربانی۔ اللہ دا اعلان ہے، اللہ فرمیندے، عرب دا جج آ، نبیاں دی لڄ آ، غریباں دا کج آ، کعبے دا حج آ، امت دی لڄ آ۔ او مہ جبین آ، عین الیقین آ، صادق تے امین آ، بہتریناں دا بہترین آ، رحمت للعالمین آ۔ او میݙی ابھردی تے لاہندی دا سردار آ، رسولاں دا سالار آ، امت دا غمخوار آ، تے میں اللہ دا سوہݨا یار آ۔ او جند جیویں جوانیاں ماݨے، امت دا طبیب جو ہیں، رسالت دا عندلیب جو ہیں، نبیاں دا خطیب جو ہیں۔ او جند جیویں میں تیکوں ݙسینا، ترائے بے سیتے بندے جنہاں واسطے عذاب میں خود تیار کیتے۔ اللہ کیڑھے کیڑھے؟ گھنو میاں قرآن سݨو۔ اللہ سبحانہ و تعالیٰ پیا فرمیندے، 30واں سپارہ اے حفیظ الرحمن، تے غور نال سݨائے، زندگی دا کوئی پتہ کائے نہیں۔ اللہ پیا فرمیندے، ویل لکل ہمزۃ لمزہ۔ اللہ اکبر۔ آخری سپارہ ہے، 30واں سپارہ ہے، قابو تھی کے سݨائے۔ جیویں کوئی موبائل کھول ٻاہوے تاں اٹھ کری تاں اکھیں نال ݙیہدے وے ٻیٹھے، حالانکہ نہ تہاݙے پیو دا موبائل ہے، نہ تہاݙے چاچے دا۔ ݙیہدے ٻیٹھے وے، فون اوسٹ کر سݨدے، کن اساں لڳ ٻاہنے آئے۔ اساں ݙٹھے بندے واپڈا آلے میٹر ٹھیک پئے کریندن، زور ساݙا لڳدے، لیکن ارمان اے ہے ککڑ لڑے تاں منہ ساݙے وچوں جھگ آندی ہے، لیکن نبی دی محفل اچ ٻاہنے آئے، مولوی آہدے آکھو سبحان اللہ، اساں سر تلوں تے جا کرے۔ ویل لکل ہمزۃ لمزہ۔ ہائے، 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 سبحان اللہ۔ تقریر تحفہ سمجھ کے قبول کرے جا۔ اللہ فرمیندے، ویل لکل ہمزۃ لمزہ۔ ہلاک ہے او بندہ، او بندہ مک ڳئے، او بچدا کائیں نہیں، او ہلاک ہے، تباہ ہے۔ ویل لکل ہمزۃ لمزہ، کیڑھا بندہ جیڑھا طعنے وی ݙیندے تے عیب وی لوکیں دے کڈھیندے، طعنے وی ݙیندے، غیبت وی کریندے۔ ساݙے وچ خیر نال بیماریاں موجود ہن۔ تیݙی چٹی ݙاڑھی دی قسم ہے، ویل لکل ہمزۃ لمزہ۔ اللہ فرمیندے، پکا برباد ہے او بندہ جیڑھا طعنے وی ݙیندے، نالے غیبت وی کریندے۔ تے تریجھی بیماری کیڑھی ہے؟ الذی جمع مالا وعددہ۔ کیا بات ہے، او بندے ہتھ چاؤ جنہیں ہتھاں دا وارث نبی ہے تے علی ہے۔ کیا بات ہے، اللہ فرمیندے اوندی ٻئی بیماری اے ہے، الذی جمع مالا وعددہ۔ تریجھی بیماری اے ہے، مال جمع کر کر کے رکھیندا ودے۔ پہلی بیماری اے ہے، طعنے ݙیندے، ݙوجھی اے غیبت کریندے، تریجھی اے ہے مال جوڑ جوڑ کے رکھیندا ودے۔ تے میݙا محمد آ، میں ایندی طبیعت کنے واقف ہاں، ایندی طبیعت اے ہے، یحسب ان مالہ اخلدہ، آہدے اے مال میݙے کنے ہمیشہ رہسی۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ سلامت ہووے۔ اے ترائے بیماریاں ساݙے وچ ہن، بھاویں جتھوں دی ہیوے، کتھوں دے ہیوے، طعنے ݙیوݨ دے اساں بادشاہ ٻیٹھے ہیں، کیڑے کڈھݨ دے اساں نواب ٻیٹھے ہیں، تے مال جوڑݨ دے ساݙا ثانی کوئی نہیں، اساں کراڑیں کنے وی ودھ ویندے ہیں۔ اے ترائے بیماریاں ہن تہاݙے میݙے وچ، جنہیں وچ کائیں نہیں، دعا کرو اے بیماریاں مک ونڄن۔ پہلی بیماری ہے طعنہ ݙیوݨا۔ ݙساں طعنہ کیویں ݙیندن بندے؟ ݙساں، میں ݙسیناں، طعنہ ایں ݙیندن، رنگ ݙٹھئی اپݨا؟ رنگ ݙٹھئی؟ رنگ ݙٹھئی؟ اے طعنہ ہے۔ نک ݙٹھئی اپݨا؟ اے طعنہ ہے۔ سس ٻیٹھی ہے، او نونہہ کوں طعنہ ݙیندی ہے، اڑی پتر کیوں نہیں وی ڄمیندی؟ واہ واہ، واہ واہ، مخدوم صاحب سلامت ہووے۔ پتر کیوں نہیں وی ڄمیندی؟ کوئی منحوس ہئی، کوئی اوتری ہئی، اے طعنہ ہے۔ اے طعنہ ہے، اے طعنہ نہیں تاں کیا ہے؟ وے توں ڄاݨدا ہیں میں کون ہاں؟ میکوں ڄاݨدا ہیں میں کون ہاں؟ میں تیکوں ایویں چوا گھنساں جیویں دیڳ اچوں تتے چاول چویندن، توں میکوں ڄاݨدا ہیں؟ ذات دی کلی تے شتیراں نال جپھے، اے طعنہ ہے۔ اللہ فرمیندے، ایکوں آکھ طعنے نہ مار، میں وݙا بے نیاز ہاں، ذمہ دار ہاں، تیݙیاں وی 24 پسلیاں بݨائے نی، غریب ہے تاں اونجا ہی ڳݨ ڳن، میں اونجا ہی 24 پسلیاں بݨائے۔ کیا بات ہے، سبحان اللہ، سبحان اللہ۔ ذمہ دار ہی تاں زمین تے ٹردئیں، اگر غریب ہے تاں او وی زمین تے ٹردے۔ ول ونڄ کے ݙیکھ قبرستان وچ جج وی اتھائیں پئے، جیکوں پھانسی the order کیتا سی او وی اتھائیں پئے۔ جݙݨ ہیوے برابر ول طعنہ کیڑھی شے دا؟ واہ واہ، واہ واہ، مخدوم صاحب، کیا بات ہے۔ خبردار، کہیں کوں طعنے نہ ماریا کرو۔ کئی بندے تلوار نال کاکا نہیں مریندے، زبان نال مار چھوڑیندن۔ واہ واہ، سلامت ہو، بے شک۔ چھڄ تاں ٻولے، پروݨ کیوں ٻولے؟ توں ہی ٻولے نہیں، توں برادری وچ منہ کڈھݨ جوڳا ہی، تیݙا پتر تاں فلانی جاہ تے منگ پتا کھیݙدا ٻیٹھا۔ خبردار، طعنہ نہ ݙے، متاں تیݙا پتر ہی اوویں تھی کھڑے۔ واہ واہ۔ ویل لکل ہمزۃ لمزہ۔ بڑا گندا بندہ ہے او، جیڑھا طعنے وی ݙیندے تے غیبتاں وی کریندے، چغل خوریاں وی کریندے۔ سرکار، اساں رہندے نسے، ساکوں کوئی ڳالھ لبھ پووے، اساں چݨ گھندے ہیں۔ لوگو، تہاکوں کیا پتہ ایں غیبت دا کتنا وݙا جرم ہیوے۔ او میں ڄاݨداں، اوں ہستی کوں ڄاݨداں، سید زادہ تیری جد دی قسم ہے، جیڑھا اڄ وی نبی دے نال ستا ہویا ہے۔ جیڑھا اڄ وی نبی دے نال، کیا بات ہے سائیں۔ میں نوکر ہاں تہاݙا۔ اللہ تہاݙی حیاتی کرے، اللہ جوڑا میلا کرے۔ ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ میں اوکوں ڄاݨداں جیڑھا اڄ وی نبی دے نال ستا ہویا ہے۔ او جیڑھا اٹھسی تاں نبی دے نال اٹھسی۔ 70,000 فرشتہ جیڑھا روزانہ آ کے حضور کوں سلام کریندے، ول اوندے یار کوں وی سلام کریندے۔ او جوان ہے، جیکوں میݙے نبی، میکوں قرآن دی قسم ہے، درجناں دفعہ فرمایا، وے صدیق اکبر، توں جنت وچ میݙے نال۔ سڄ تاں ٻولے، پروݨ کیوں ٻولے، جیکوں 1.25 لکھ گپھا ہووے۔ او جیکوں نبی سینکڑاں دفعہ فرمایا، جنت وچ میݙے نال ہوسیں۔ علامہ صاحبا، بڑے سوہݨے سوہݨے شعر کھڑا پڑھدا میں، نبی دی کچہری لڳی ہوئی ہے۔ نبی فرمیندن، تہاݙے وچوں کیڑھا ہے جئیں اڄ تہجد دی نماز پڑھی ہے؟ اے ٻڈھڑا اٹھی کھڑے، ایں آکھے سوہݨا میں پڑھی ہے۔ میݙے نبی ݙوجھا سوال کیتے، مفتی صاحبا، اڄ نفلی روزہ کیندا ہے؟ سارے چپ کر ڳئے، اے ٻڈھڑا آہدے سوہݨا اے نفلی روزہ میݙا ہے۔ میݙا نبی فرمیندے، اچھا صحابہ، اے ݙساؤ تہاݙے وچوں کیڑھا ہے جئیں اڄ مسکین کوں روٹی کھوائی ہووے؟ ٻیا کوئی نہیں ٻولیا، اے جوان اٹھی کھڑے آہدے سئیں اے کم میں کیتے۔ جیڑھا نہ ٻولیا میکوں ݙکھ لڳسی کہ اوندی زبان کیوں نہ ہلی ہئی نبی دے یار دے ذکر وچ۔ اپݨے چرسی یار چنڳے ہانی، محمد دے یار نال کبڑی نہ ہاویں۔ میݙے نبی ول سوال کیتے، کون ہے تہاݙے وچوں جئیں اڄ مریض دی عیادت کیتی ہووے؟ سارے چپ کر ڳئے۔ ایں جوان آکھے، میں عیادت کیتی ہے۔ اے خدا دی قسم ہے، نبی چار سوال کیتے، چاریں دا جواب ابوبکر صدیق ݙتے۔ ول میݙا نبی فرمیندے، صدیق اٹھی کھڑ، صدیق اٹھی کھڑے۔ فرمایا، یا حبیبی تعال ہنا، میݙے نیڑے آ، میݙا یارا میݙے نیڑے آ۔ ایویں ہتھ پکڑے نے جیویں میں سید دا ہتھ پکڑی ٻیٹھاں۔ توں ٻولے تے بھاویں نہ ٻولے، میکوں کوئی ضرورت ہی کائے نہیں۔ نبی ایویں ہتھ چا کے آہدے، لوگو ݙیکھو، جیویں اڄ صدیق میݙے نال ہے، حشر اچ میݙے نال ہوسے، جنت اچ میݙے نال ہوسے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ کیا بات ہے، کیا بات ہے۔ جیڑھے کھڑے وے بھائی، تساں میݙے جنازے وچ تاں نہیں وے آئے کھڑے، آئے تاں قل خوانی وچ وے۔ کوئی تساں وی سر ہلاؤ چا، ہتھ ہلاؤ چا، وطن تہاݙے صدقے ساݙی بخشش تھی ونڄے۔ میرا بیٹا، تیری جوانی دی قسم، میرے نبی فرمایا، صدیق اکبر توں اڄ وی میݙے نال ہیں، جنت وچ میݙے نال ہوسیں۔ بندے ساکوں آہدن، بریلویو، تساں تاں یارہویں شریف دا لنگر کھاندے وے، تقریراں کریندے کائنی وے، مہݨے ݙے کے ٹر ویندے وے، کوئی مہݨا نہیں ݙیندا پیا۔ تیں الف انار پہ بکری پہ پنکھا تے ٹوپی پڑھی ہے۔ میں خالد ببر دی قل خوانی تے آہدا ٻیٹھے، اساں ایویں نہیں پڑھیا۔ اساں الف نال ابوبکر پڑھے، بے نال بتول دی شادی دا گواہ پڑھے، پے نال پیکر شجاعت پڑھے، تے نال تابع رسول پڑھے، سے نال ثابت قدم پڑھے، جیم نال جذبہ جہاد دا منبع پڑھے، حے نال صحابہ دا حسن پڑھے، خے نال خلیفۃ الرسول ابوبکر ہئی، دال نال دعوت حق ݙیوݨ والا ابوبکر ہئی، ذال نال ذاکر رب ابوبکر ہئی، رے نال رحمت للعالمین دا سوہرا ابوبکر ہئی، زے نال زینت صحابہ ابوبکر ہئی، سین نال ساقی کوثر دا سوہرا ابوبکر ہئی، شین نال شیر خدا دا دوست ابوبکر ہئی، صواد نال صاحب کمال ابوبکر ہئی، ضواد نال جنت دی ضمانت ݙیوݨ والا ابوبکر ہئی، طوئے نال طاہر اطہر ابوبکر ہئی، زوئے نال ظاہر اظہر ابوبکر ہئی۔ ہݨ نعرہ ماریں، فے نال فاطمہ بی بی the شادی دا گواہ ابوبکر ہئی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، کیا بات ہے۔ نعرہ تحقیق، کیا بات ہے۔ نعرہ حیدری۔ کیا بات ہے۔ جبین ابوبکر ہے، لام نال لے کے مثال ابوبکر ہے، میم نال مصطفیٰ دا ہمسفر ابوبکر ہے، وا نال ولیاں دے سردار دا جگری یار ابوبکر ہے، ہے نال ہدایت یافتہ ابوبکر ہے۔ اوئے قبلہ، ہمزہ نال جناب حمزہ دا دوست ابوبکر ہے۔ ببر برادری، یا میں آیا نہیں یا تساں سݨیا نہیں، یے نال یار غار ابوبکر ہے۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، صدقے، صدقے، صدقے۔ یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ تاجدار ختم نبوت۔ جی، جی، طعنے مارنے تے منگݨی جنت۔ واہ واہ، واہ واہ۔ لوگاں دے گلے کرنے، گلے کرݨ دی مشین ہے تے ونڄݨا جنت وچ۔ واہ، کیا بات ہے۔ پیسے تے نانگ بݨ کے ٻہہ ونڄݨا، دھی دا حق کھا ونڄݨا، بھیݨ کوں دروں بھڄا چھوڑݨا، ہیجڑیاں دے اُتے پیسے سٹݨے، مسجد واسطے 20 روپے تیݙے کنے نہ لبھن تے توں آکھیں میں جنتی ہاں، ٻوتھی ݙٹھی؟ واہ واہ، کیا بات ہے۔ حیاتی ہوئی، حیاتی ہوئی۔ تیکوں ملسی جنت۔ جی۔ عجیب قوم ہے۔ واہ۔ طاہر، دنیا پھردے ودے ہیں، عجیب قوم ہے ساݙی۔ خدا دی قسم ہے، عجیب قوم ہے۔ اساں ݙیہدے ہیں، پہلے گھوڑے تے جوان جہاد دی زینت ہوندے ہن، ہوندے ہن کہ کائنا؟ گھوڑا تے جوان جہاد دی زینت ہوندے ہن۔ ہݨ گھوڑے ہی شادیں تے نچدن تے جوان ہی شادیں تے نچدن۔ کیا بات ہے، کیا بات ہے مخدوم صاحب۔ حیاتی ہووی، حیاتی ہووی۔ ہونڈے چلین ساݙے ہاں تے۔ ہونڈے نہ چلسن، بلڈوزر چلسن، توں ݙیکھ تاں سہی۔ ہونڈے چلائے نی، ٹریکٹر بھڄائے نی، ݙند پٹیندن۔ میں ہݨے پڑھدا، تیکوں ہݨے پتہ لڳ ویسی، ہونڈے بھڄسن یا بھا لڳسی۔ اللہ تیکوں سلامت رکھے۔ عجیب، عجیب ساݙا مزاج ہے نا، قرآن دی قسم ہے۔ ہاں سڑدے بندے ݙیہدے ہیں، لوگ کالے علم کنے ݙردن، کالے جادو کنے ݙردن، لیکن کالی قبر کنے نہیں ݙردے۔ میں غلط ڳالھ کراں توں اٹھی کھڑ۔ میں ٹک ٹاک نہیں بݨاوݨ آیا ٻیٹھا، میں نبی دا ذکر کرݨ آیا ٻیٹھا۔ قاری صاحب، کیا کراں، کیا کراں؟ میں ہک جا تے ڳیاں، ٻکرے دے اُتے اللہ لکھیا کھڑا ہا، یعنی اوندے والیں تے۔ ڳیا کتھاں ہاں؟ تاندلہ والا۔ ہوٹل تے ٻدھا کھڑا۔ میں آکھے کتنے دا گھدا ای؟ آکھے 10 لکھ دا۔ میں آکھے کیوں؟ آکھے ݙٹھا نہیں وی مولوی صاحبا، ایندے چمڑے دے اُتے اللہ لکھیا کھڑے۔ تے میں آکھے جیندے چمڑے تے اللہ لکھیا کھڑے، او 10 لکھ دا گھدا ای، تے نال مسیت جو مولوی بکھا ٻیٹھے، اوکوں ٹکر نہیں وی ݙیندا، اوندے سینے وچ پورے 30 سپارے۔ حیاتی، حیاتی، حیاتی۔ واہ، کیا بات ہے قریشی صاحب۔ بھئی یعنی ٻکرا 10 لکھ دا گھن گھدے سی، بھئی اوندے اُتے اللہ لکھیا کھڑے، بھئی کہیں لکھے یا قدرتوں لکھیا ہویا ہے، اللہ ہر شے دے مالک ہے۔ ٹھیک ہے نا جی؟ تے جیڑھا مولوی جیندے سینے وچ 30 سپارے ہن، اوکوں ہوٹل دی روٹی کھوا کے راضی کائنی۔ ایں قوم دا کیا کراں؟ جانباز جتوئی آکھیا ہا، میں کیڑھا کیڑھا عذاب روواں، خدا کرے جو نہ خود ہوواں، میں آپ چٹ آں، دیار چٹ اے تے لوٹے سودی جھلار چٹ اے۔ اتھاں ہݨ آئے ٻیٹھے وے، یتیم ٻالیں دے سر کھا ویسو۔ کیڑھے ویلے ختم ہے؟ کیڑھے ویلے؟ مولوی سݙا آکھی ݙیوے، اے تاں رتا لال تھیا ٻیٹھے، اے تاں 12 وڄا ݙیسی۔ مردے وے ہݨ۔ شادیاں تے ونڄو تاں جھلیندے نہیں وے۔ ہائے، ہک پلیٹ دی خاطر ݙنڈے کڈھی ٻیٹھے ہوندے وے۔ اتھاں سݨیندا تاں قرآن ٻیٹھاں، نبی دا فرمان ٻیٹھاں۔ توں صرف چاول کھاوݨ دا ناں قل خوانی سمجھ نہیں۔ چاول کھاوݨ دا ناں قل خوانی نہیں، ورنہ تیری قلے دے وی اڳلے چاول کھا کے ویچ نہیں پئے۔ اتھاں الا تاکہ تیری قل خوانی تے وی کوئی سبحان اللہ الاوے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سچے، سچے۔ عارفاں دا سلطان، سبحان اللہ، میکوں ترائے لائناں انہاں دیاں کھا ڳئے۔ میں آپ دی شاعری دا حافظ ہاں تقریباً، لیکن اے ترائے لائناں کھا ڳن، قرآن تے ہتھ رکھ کے پڑھداں، جھڑکا کے رکھ ݙتے سلطان العارفین نے۔ تے لفظ حیا والے کوں لڳدن، بے حیا دی بھاڄی وٹی ٻہہ کے رکھی چا کھادی۔ آپ فرمیندے ہن، جے رب ناتیاں دھوتیاں ملدا، تاں ملدا ݙیݙراں مچھیاں نوں۔ جے رب ناتیاں، بیٹا تساں سوہݨا میݙے سݨدے وے، جے رب ناتیاں دھوتیاں ملدا، تاں ملدا ݙیݙراں مچھیاں نوں۔ اوئے میاں، جے رب راتیں جاڳیاں ملدا، تاں ملدا تال کڑچھیاں نوں۔ جے رب لمے قد والیاں ملدا، تاں ملدا ݙانداں خشیاں نوں۔ اوئے انہاں نوں رب ملدا ناہی باہو، رب ملدا دل دیاں سچیاں نوں۔ توں اتھاں ہی دل سچا نہیں رکھی ٻیٹھا، تیݙا کراں تاں کیا کراں؟ ترائے بیماریاں ہن ساݙے اندر، قرآن دی قسم ہے۔ طعنہ ݙیسوں تاں اساں، غیبت کریسوں تاں اساں۔ الذی جمع مالا وعددہ، مال جمع کرݨے، یحسب ان مالہ اخلدہ، سمجھݨے بس میݙے کنے راہسی، میݙے کنے راہسی، کوئی نہ راہسی۔ میں سیدنا ابو بکر صدیق سئیں دی ڳالھ کریندا ٻیٹھا ہامی، رضی اللہ تعالیٰ عنہ۔ اساں برادری وچ ٻہنے ہیں، لوگ نہ ٻیٹھے ہوون تاں اساں غیبت کر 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 کے پتہ لڳدے یار اے آہدا کیا ٻیٹھے۔ لیکن ابو بکر پاک جیلے برادری وچ ونڄے ہا نا، ہݨ میں جو ݙکھائے کریندا کیا ہا، اے ایویں مدینے دا یا مکے دا پتھر چاوے ہا تے زبان دے تلے چا رکھے ہا۔ اے ہوندے نی جنتی، اے ہوندے نی جنتی۔ جیلے ٻاہوے ہا، قرآن دی قسم ہے، اپݨی زبان مبارک تلے پتھر رکھ ٻاہوے ہا۔ کوئی آکھے نا سئیں اے کیا کریندے وے؟ فرمیندے ہن یار ݙر لڳدے کݙیں ایسی ویسی ڳالھ نہ نکلے، رب ناراض نہ تھی ونڄے۔ میں ہک جملہ الاواں چا، اگر تساں قدر کرو تاں۔ مولا علی فرمایا ہا، ٻولݨ ہیوے پتل، ٻولݨ ہیوے پتل تے خاموشی ہیوے سونا۔ ٻولو اتھاں جتھاں تہاݙے ٻول دا تول پئے ونڄے، ایویں لل نہ مارو ٻیٹھے۔ جیلے ٻولو پتہ لڳے کوئی حلالی ماں دا پتر ٻولیندا ٻیٹھے۔ لکھ نسخے سئیں منن، قبول چا کرن تاں بڑی ڳالھ ہے۔ تساں حکم ݙتی ویندے وے، حکم کیتے وے، میݙی حوصلہ افزائی کیتی وے، میں ہک ٻئی ڳالھ کراں۔ ہک بندہ آیا میݙے مرشد علی کنے، کوئی ہاں تاں سوڑا نہیں ویسی، علی دا ناں سݨ۔ کاکا ݙاڈھا سوہݨا ٻیٹھا سݨدیں، اللہ رنگ لاوی۔ مولا علی سرکار کنے ہک بندہ آیا، اوں آکھیا سئیں میݙا جیڑھا ہے نا جی، بندے ٻیاں کتاباں پڑھن تاں لݙدے کائے نہیں، اے علی دے ناں تے ݙیندے پئے وے۔ اللہ رنگ لاوے تہاکوں، اللہ قبول کرے۔ آپ فرمیندن کیا ڳالھ ہے؟ انہاں آکھے ہیں سئیں، اے بندے ٻئی کتاب پڑھن تاں لݙدے کائے نہیں، لیکن قرآن پڑھن نا لݙدن ٻیٹھے۔ اولئک علی ھدی من ربھم و اولئک ھم المفلحون۔ ٻڈھڑا ہووے لݙی پوندے، جوان ہووے لݙی پوندے، ٻال ہووے لݙݨ پئے ویندے۔ ٻنہاں کتابیں وچ تاں اساں لݙدے کائے نہیں، تے قرآن پڑھدے کیوں لݙدے ہیں؟ میݙا اللہ سارے مجمع کوں توفیق ݙے ہیں جملے کوں سݨݨ دی، ول ایندے تے عمل کرݨ دی۔ ہاں، جیندا ٹھرے او ٻولے، تہاکوں پتہ لڳ ویسی، اے علی جواب ݙے سڳدے، باقی اڄ کل دا ملا نہیں جواب ݙے سڳدا۔ فرمایا میاں وجہ اے ہے لݙݨ دی کہ روح وی آئی ہے ساݙی اتوں، روح وی آئی ہے ساݙی اتوں تے قرآن وی آئے اتوں۔ جیلے ویلے وطنی وطن والے کوں ملے خوش تھی ویندا ہے۔ ہیں واسطے جیلے ویلے قرآن اتوں والا بندہ پڑھے وچ والی روح کوں مل کے خوش تھی ویندا ہے۔ اے قرآن دا زندہ معجزہ ہے پیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ خالد مرحوم دی قل خوانی تے وعدہ کرو، ایں زبان تے کنٹرول رکھو۔ کہیں دے گلے گھیپے نہ کڈھو۔ جیلے تساں آہدے وے نا، اوئے فلانا رتی ٹوپی والا ایں ہے، فلانا ݙاڑھی والا ایں ہے، فلانا تسبیح والا ایں ہے۔ کݙہیں غور کرو تاں ہک انگل اوندو ویندی پئی ہوندی ہے، ترائے میݙو آہدن، ہاں مولوی جعفرا، او تاں ایں ہے، توں کیئں ہیں؟ اللہ تہاݙے قبول کرے۔ تساں سݨدے جو سوہݨا ٻیٹھے پئے، میں پڑھدا تاں ول سوہݨا ہاں۔ يحسب أن ماله أخلده۔ ایں بے سیتے کوں ݙیکھ، طعنے وی مریندے، غیبت وی کریندے، مال وی جمع کیتی ٻیٹھے، ول ڳݨدے ٻیٹھا، اڄ اتنا بینک اچ پہنچ ڳن، اڄ ایزی لوڈ اتنا تھی ڳئے، اڄ اتنا آ ڳئے۔ تے سمجھدا کیا ہے؟ الذي جمع مالا وعدده يحسب أن ماله أخلده۔ مال جمع کریندے تے سمجھدے میݙے کنے ہمیشہ راہسی۔ اللہ فرمیندے، كلا لينبذن في الحطمة، کوئی ہمیشہ نہ راہسی، ایکوں مال نہ ملسی، ایکوں حطمہ ملسی۔ ہائے ہائے، اے علماء ڄاݨدن۔ اڳوں اللہ فرمیندے، وما أدراك ما الحطمة۔ جیویں اللہ فرمیندے، القارعة ما القارعة وما أدراك ما القارعة۔ جیویں اللہ فرمیندے، إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر۔ اوویں اللہ وی فرمیندے، وما أدراك ما الحطمة۔ ایکوں کیا پتہ حطمہ کیا ہے؟ ہائے ہائے ہائے۔ اللہ تہاݙے ٻچیں دی خیر کرے۔ سوہݨا ٻیٹھے سݨدے وے، شالا قرآن سوہݨا سݨݨ نصیب ہووے۔ وما أدراك ما الحطمة۔ حطمہ کیا ہے؟ نار الله الموقدة۔ اے او بھا ہے جیڑھی میں اللہ آپ لائی ہے۔ نار الله الموقدة۔ اے او بھا ہے جیڑھی میں اللہ لائی ہے۔ نار الله الموقدة التي تطلع على الأفئدة۔ اے او بھا ہے جیڑھی میں لائی ہے، جیڑھے ویلے لڳݨی ہے، اے اتوں نہ لڳسی، بلکہ دل آلے پاسے وی لڳسی۔ اے دل کوں سٹ ونڄ مریسی، میݙی لڳی ہوئی بھا۔ نار الله الموقدة التي تطلع على الأفئدة۔ اے دلیں وچ بھا لڳسی۔ إنها عليهم مؤصدة۔ اللہ فرمیندے، میں انہیں کوں بھا وچ بند کر ݙیساں۔ اے بٹھے آلے، کوئی میݙا پتر بھرا ٻیٹھا ہووے، میکوں ݙسیسن، جیویں کچی سلھ کوں اے بند چا کریندن، اللہ فرمیندے، ایں بے حیا کوں وی میں بھا وچ بند کر چھوڑیساں۔ او جیویں بٹھے آلا سلھ سٹ کے اتوں لیمبا چا ݙیندے تے وچ کولا لئی رکھدے، او بھا ݙینہہ رات سلھ کوں ہک نمبر بݨائی رکھدی ہے۔ اللہ فرمیندے، ایں بے حیا نال میں ایہو حال کریساں۔ او جیڑھے نیر ٻیٹھے وہیندے وے، جنت سوکھی ہووے ہا، بلال کوڑے نہ کھاوے ہا۔ او جنت سوکھی ہووے ہا، زنیرہ چاٹاں کھا کھا کے نبینی نہ تھیوے ہا۔ ببر برادری دیاں ماواں بیٹیاں، جنت سوکھی ہووے ہا، بی بی سمیہ دے ابو جہل ݙو ٹکڑے نہ کرے ہا۔ او جنت سوکھی ہووے ہا، حسین کݙہیں وسدا مدینہ نانے دا نہ چھوڑے ہا۔ او جنت سوکھی ہووے ہا، تیری چٹی ݙاڑھی دی قسم ہے، علی دی دھی کݙہیں درباریں تے بازاریں وچ نہ رلے ہا۔ جنت سوکھی ہووے ہا جوانو، تاں 6 مہینے دا اصغر حسین ہتھاں تے نہ چاوے ہا۔ کیڑھے خیال وچ ٻیٹھے وے، جیڑھے نیر ٻیٹھے وہیندے وے، میݙی دعا ہے اللہ تہاکوں حضور دا دیدار عطا فرماوے۔ اللہ فرماندے، نار الله الموقدة التي تطلع على الأفئدة، ایسی بھا لیساں۔ آکھو سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ اے پتہ ہے میݙا بھتریجا میکوں کیا آہدا کھڑے؟ آہدے 10، 15 منٹ اتے ٹپائی آ، ٹپائی آ۔ کھل کے ڳالھ کر، توں انہیں دا کوئی کاݨا ہئیں؟ اے تیݙا شکریہ ادا کرن، ساکوں قرآن سݨوائی، نبی دا فرمان سݨائی۔ ہتھ بلند کر کے نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ اللہ فرمیندے، جیڑھی بھا میں لائی اے، جیڑھی بھا اللہ لاوے، جیڑھی بھا اللہ لاوے، اللہ فرمیندے، اے بھا میں لائی اے، انہا علیہم مؤصدۃ، تے ایں بھا وچ انہیں کوں میں بند کر ݙیساں۔ اللہ، فی عمد ممددۃ، تے ول بند کر کے انہیں کوں ستونیں نال ٻدھ چھڑیساں، ٻدھ چھڑیساں۔ سینکڑاں لوگیں دا مجمع ٻیٹھے، ترائے چیزیں دا میݙے نال وعدہ کرو، ہک تاں زبان گھٹ ماری کرو۔ خاص کر ہݨ ووٹ آندے پن نا، نہ تساں اٹھݨے، نہ تساں لڑݨے، ایویں برادری وچ آپت لڑ پوسو، مرضی ختم کریسو، ݙݙے کریسو کھڑے، ووٹ آسن، گزر ویسن، مہربانی کرو، ہتھ ہولا رکھو، اے ووٹ ہی وے ضمیر دا۔ تساں جنہیں دے پچھوں لڑدے وے، او ݙوجھی ݙیہاڑ ہک ٻئے کوں مبارکباد ݙیوݨ آئے ٻیٹھے ہونے۔ مہربانی کرو، تساں، تہاݙی اگر زبان چپ نہیں کریندی تاں آکھیا کرو سبحان اللہ، ماشاء اللہ، الحمدللہ، اللہ اکبر، تاکہ اتھاں ذکر توں کریں، فرشتہ اتھاں لکھے تے رب اتوں راضی تھیوے۔ جیڑھے ہتھ چائی ٻیٹھے وے، میں تہاݙا شکریہ ادا کرینا۔ مہربانی کرو، لوڑھ نہ پئے کرو ہکے نگی، فیصلہ ہی وے ضمیر دا۔ توجہ ہے کہ کوئی نہ؟ اللہ فرمیندے، لمبے ستونے نال ٻدھ ݙیساں، بھا میں لاوݨی ہے تے ویسی اثر دل تک۔ اے کیندے واسطے اللہ فرمائے سائیں؟ سبحان اللہ نہیں، میکوں او ترائے بندے ݙساؤ۔ پہلا کیڑھا ہے؟ تساں تلے نہ، او آکھسن مولوی اپݨے نال لائی ٻیٹھا۔ تساں ٻولو۔ ہاں۔ شاباش، شاباش۔ پہلا کون ہے؟ طعنے، طعنے ݙیوݨ والا۔ طعنے، طعنے۔ ݙوجھا کون ہے؟ غیبت کرݨ والا۔ تریجھا کون ہے؟ ہے سائیں؟ مال جمع کرݨ والا۔ ول مال جمع کرݨے تے ول نہ زکوٰۃ ݙیوݨی ہے، نہ عشر ݙیوݨے، بس ول سمجھݨے تاں میݙا ہے۔ اے ایہو مال ہے جئیں عثمان کوں غنی بݨایا۔ ہائے ہائے، سبحان اللہ، توجہ ہے کہ کوئی نہ؟ اجڑ گیا وہ باغ جس کے لاکھ مالی تھے، سکندر جب گیا یہاں سے تو دونوں ہاتھ خالی تھے۔ ہݨ اجازت ݙیو، اگر ایں بھا کنے بچݨا چاہندو تو ول اجازت ݙیو، کوئی طریقہ پچھوں سوہݨے کنے۔ ہک ݙو بندے حیران تھی ڳئے۔ سوہݨا، سوہݨا تہاݙے نال الیندے جی ہا، جیڑھے ویلے حدیث پڑھو نا سوہݨے دی تاں سوہݨا الیندے۔ اے عثمان پوریا، شاہ جمال، جتنا دوست ٻیٹھے ہوئے احباب، اللہ تہاکوں سلامت رکھے۔ میں تہاکوں عرض ٻیٹھا کرینا، اللہ واحد دی قسم ہے، اے او بھا ہے جیڑھی اللہ لائی ہے۔ او بچݨ دا طریقہ کیا ہے؟ سوہݨا، اساں تیݙے امتی ہیں۔ سوہݨا، اساں تیݙے امتی ہیں۔ تے بھا کنے بچݨا ہی چاہنے ہیں۔ مولوی ݙریندا ہی ٻیٹھے۔ اساں رات دا ایندی تانگھ رکھی ہے، اساں 9 وڄے دے آئے ٻیٹھے ہیں، اے ہݨ ساکوں ݙراوݨ پئے ڳئے۔ یا رسول اللہ، کوئی بچݨ دا طریقہ ہی ہے؟ توں جو رحمت للعالمین ہے۔ تساں تیار تھیوو، میں تہاݙی جھولی وچ ہک پھل رکھݨا چاہنا۔ ہاں، اے گلاب دا پھل رکھیساں تاں میرا خیال ہے او 10 منٹ بعد کملا ویسی۔ جیڑھا پھل میں پیا رکھینا نا، اے جݙݨ وی تہاکوں یاد آیا، تہاݙا دماغ معطر کر ݙے۔ سوہݨا، اساں عذاب کنے بچݨا چاہنے ہیں، منت لاؤ۔ آقا فرمیندن، اگر بچݨا چاہندے وے تاں میں تاں بچاوݨ آیا۔ سوہݨا، ول کیا کروں؟ فرمایا، ہک کم کرو، سوہݨا کیڑھا؟ فرمایا، من مات علی حب آل محمد مات مؤمنا، مات شہیدا، مات مغفورا، مات اہل سنت و جماعت۔ فرمایا، اگر جنت وچ ونڄݨا چاہندے وے، بھا کنے بچݨا چاہندے وے، ہک کم کرو، میری آل نال محبت چا کرو۔ توجہ ہے؟ کئی کئی اتھاں ٻیٹھے ہوسن دانے، پہلے تاں اللہ کرے نہ ٻیٹھے ہوون، ٻیٹھے ہوون تاں آکھسن، ݙیکھ، ولا ویندے ای علی والے پاسے۔ ولا ویندے، ٻیا تیݙے پیو والے پاسے ونڄاں۔ آئے ہوئے۔ واہ واہ، کیا بات ہے۔ آئے، کیندے پاسے ونڄاں؟ علی والے پاسے۔ کربلا وچ تیݙی جد ہئی یا علی دی جد ہئی؟ نہ، نہ، توں جو سڑدئیں، ایتھی سڑسیں، اوتھی سڑسیں، اے جعفر طیار تیݙا بھرا ہا یا علی دا بھرا؟ کیا بات ہے، حضرت امیر حمزہ تیݙا چاچا ہا یا حضرت علی دا چاچا ہا؟ اے 6 مہینے دا جیڑھا پوترا ہا علی اصغر، اے علی دا کون تھیندا ہا؟ اے جیڑھا نانے دی شکل والا 18 سال دا ہا، میکوں ݙسا ککڑ باز پیرا، اے تیݙا پوترا ہا یا میݙے مرشد علی دا پوترا ہا؟ سبحان اللہ سے۔ من مات علی حب آل محمد مات مؤمنا، میری آل نال پیار چا کر۔ جݙاں وی مرسیں ایمان والا تھی کے مرسیں۔ ایمان والا۔ الحمدللہ سنی ہیں خالد۔ ہاں، میں شہادت سݨویساں، اے جیڑھا توں فرمائشاں کرینیں نا، میں تیکوں نال نہ گھدی ونڄاں جہلم۔ ڄلسیں؟ اچھا، تساں میݙا پتہ ہی نہیں کرݨا کہ ضرور۔ آکھو سبحان اللہ۔ اچھا، ٻال میݙا پتر میکوں آکھی ویندے، ہݨ یتیم ٻال ہن تے ڳالھ تاں منݨی پوندی ہے۔ تے حکم کیتے نے بیٹا کہ ساکوں حسین دی شہادت سݨوا۔ حسین دی شہادت توں پہلے تیݙے پیو دی روح کوں راضی کرݨ واسطے ہک نواں قصیدہ پڑھاں حسین دا۔ علامہ صاحب، میرا سوہݨا نبی فرمیندے نا، الحسن والحسین ہما ریحانتی من الدنیا والآخرہ۔ حسن حسین میݙے دنیا وچ وی پھل ہن تے میݙے آخرت وچ وی پھل ہن۔ تے میں ول لکھے، جنت دا پھول ہے حسین سوہݨا۔ کیا بات ہے، سبحان اللہ۔ اے جیڑھے تساں ایݙو ٹھڈ والے نکے ٻولیندے نا، دل کریندے بندہ تہاݙے نال ٻہہ ونڄے۔ جنت دا پھول ہے حسین سوہݨا، فرمان رسول ہے حسین سوہݨا، فرمان رسول ہے حسین سوہݨا۔ سارے اگر دل نال پڑھو چا تاں، جنت دا پھول ہے حسین سوہݨا، فرمان رسول ہے حسین۔ اے ہݨ سݙ کے چپ کیتی میں نہیں ݙیکھ، جنت دا پھول ہے حسین سوہݨا، فرمان رسول ہے حسین سوہݨا، فرمان رسول ہے حسین سوہݨا۔ او جیوݨا مرݨا ہے ساکوں ہی سکھایا، نیزے تے چڑھ کے قرآن سݨایا۔ سبحان اللہ، واہ واہ۔ جیوݨا مرݨا ہے ساکوں ہی سکھایا، نیزے تے چڑھ کے قرآن سݨایا۔ کتنا انمول ہے حسین سوہݨا، کتنا انمول ہے حسین سوہݨا، فرمان رسول ہے حسین سوہݨا، فرمان رسول ہے حسین سوہݨا۔ ہزاراں یزیدی پریشان تھی ڳئے۔ میں پڑھدا سہی، میݙی مجال ہے۔ ہزاراں یزیدی پریشان تھی ڳئے، قاتل وی ݙیکھ کے حیران تھی ڳئے، قاتل وی ݙیکھ کے حیران تھی ڳئے۔ لفظ اصول ہے حسین سوہݨا۔ اے تاں امیر المومنین مجاہدین دا نوکر ہے تاں ٻولیسی، جے لیڈر the ناں جو خادم حسین ہویا، تساں ہی ٻولو۔ لفظ اصول ہے حسین سوہݨا، فرمان رسول ہے حسین سوہݨا، فرمان رسول ہے حسین سوہݨا۔ جنت دا پھول ہے حسین سوہݨا، نواسہ رسول ہے حسین سوہݨا، نواسہ رسول ہے حسین سوہݨا۔ خواجہ نسلاں جیون، تہاݙے چہرے ݙیکھ گھنداں، ول ݙیہداں بھئی کتنا پڑھاں۔ اے کیڑھا جوان ہے جیڑھا اتھاؤں جوار دی گٹھڑی ٻدھے تے اتھاں تک آوے تاں اوکوں پاݨی پلاوݨا پوندے؟ اے کیڑھا ہے جیڑھا 71 لاشاں چا کے وی آہدے، اللہ ہݨ تاں راضی ہیں؟ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، سبحان اللہ۔ صحیح، کیا بات۔ بندے فوتگی تے آون، جنازہ سپرد خاک کر کے ول آندن، آہدن کوڑے وٹے دے چاول چا آؤ۔ ول اوندے ٻال کوں آہدن، میاں کھا، توں کھاسیں نا، ول اے کھاسن۔ کھا چا، کھا چا۔ ول ٻیا ٻڈھڑا آہدے، کھا چا میاں، مالک دی مرضی ہے، اساں ہسے نا تیݙے نال۔ ہسے نا تیݙے نال۔ یار کھا چا، کھا چا۔ ولا او کوڑے وٹے دے چاول کھاندے، پاݨی وی پیندے۔ قرآن تے میݙا ہتھ ہے، اکبر دھیاں پتر چاتے سی، پاݨی نہیں سی منگیا۔ جنہیں سبحان اللہ نہیں آکھیا، او وی یار جنت دی ٹکٹ گھنسن۔ کیا مہربانی۔ ساݙے بھرا خالد جا بھیݨیں ہوسن، دھیریں ہوسن، تریمتیں جیڑھے ویلے آسن تے کوئی پچھسی خالد دی دھی کنے، ابا جیڑھے ویلے فوت تھئے کتھاں ہاویں؟ ہو سکدی، آکھ سکدی ہے، بی بی ہسپتال فوت تھئے، بی بی میں کائنا ہامی، بی بی میں کائنا ہامی۔ جیلے 4.25 سال دی سکینہ کنے یزید دے دربار اچ کہیں پچھے، جیڑھے ویلے پیو پچھئی کتھاں ہاویں، بی بی آہدی ہے اتھائیں ہامی۔ تہاݙی حیاتی تھی، میں تہاݙی دعاواں دا حقدار ہاں، میکوں دعا ݙیو، میں ݙینہہ رات سفر کرینداں۔ اچھا سکینہ، جیڑھے ویلے تیݙے بھرا اصغر کوں تیر لڳے، توں کتھاں ہاویں؟ بی بی آہدی ہے، میں 70 قدم دے فاصلے تے ݙیہدی کھڑی ہاں۔ ول پچھے نے، اچھا اے ݙسا، اصغر کوں جیڑھا تیر لڳے، کے جیݙا؟ بی بی آہدی ہے، ویر دا قد چھوٹا ہا، تیر دا قد وݙا ہا۔ اے جیڑھے روندے ٻیٹھے وے، میݙا کمال نہیں وے، قرآن دی قسم ہے، اے خالد دا اپݨا کمال ہے۔ کہیں دے جنازے وچ بارش وسدی ہے، کہیں دے کلے تے ہنجواں دی بارش وسدی ہے۔ اے سر، میݙا کوئی کمال کائنی وے سر، میں تاں تہاکوں ݙیکھ کے آپ مسمیا ٻیٹھاں تے آپ ہی وچوں وچوں روندا ٻیٹھاں۔ سیݨ سکینہ کنے کئی پچھے، جیڑھے ویلے اکبر گھوٹ کوں برچھی لڳی ہے، بھیݨ توں کتھاں ہاویں؟ بی بی آہدی ہے، میں ہوں ویلے سجاد نال ٻیٹھی ہاں۔ اے جملے او بندے سݨسن جنہاں دے جوان پتر ہن۔ چٹی ݙاڑھی آلا، تیکوں بار بار میں ݙیہداں، اصل اچ میں 2016 وچ حج کیتے، ہک جلال پور پیر والے دا بندہ بالکل تیݙے وانگوں ہا، میں ایویں سمجھدا جیویں توں۔ تیکوں بار بار ہیں واسطے ݙیہداں، اللہ تساں سارے دے اتے کرم نوازی فرماوے۔ آؤ، تہاݙا اقبال دا حکم ہے، تساں حکم کیتے 11 وڄے دا، میکوں آکھیا آوے، انہیں کوں پتہ نہیں کیڑھے ویلے دا آکھے وے۔ ہݨ 11:30 دا آکھیا آوے۔ اچھا، بیٹھ۔ نہ کر، اتنا اے دور دراز توں خلقت آئی ہوئی ہے، میݙا ٻچہ، اللہ تہاکوں رنگ لاوے۔ نہ انہیں کوں مونجھا کرو، جتنا دیر سݨن، پھل بݨ کے سݨن۔ سر مہربانی، میں پڑھدا سہی، میݙی مجال ہے۔ اے کون جوان ہے؟ مونڈھے تے چادر رکھی سی نانے رسول دی، سر تے دستار ٻدھی سی ݙاݙے حمزے پاک دی۔ مولانا صاحب، تساں ٻہوں سوہݨا ٻیٹھے سݨدے وے، میݙا کمال نہیں، تہاݙی ماں دے مقدس کھیر دا کمال ہے۔ ہووے مولوی تے حسین دا ذکر سݨے، میں سمجھدا اوکوں مبارک ہووے، او مر نہیں ڳیا تاں لوک اوندی قبر کوں سلام کریسن۔ ہووے مولوی تے نبی دی آل دا ذکر نہ کرے، بھاویں لائبریری وچ مر ونڄے، بندے اوندی قبر تے نہیں آندے۔ شاہ جی، تہاݙی جت دی قسم ہے، میݙا مرشد حسین گھوڑے تے چڑھدا ڳئے، قرآن پڑھدا ڳئے۔ آپ نے 14 دفعہ ایویں لغام چھکی ہے، گھوڑا چل، گھوڑا نہیں چلیا۔ گھوڑے پال لوگ ڄاݨدن، گھوڑے مختلف عادات رکھدن۔ اے ترکی نسل دا گھوڑا ہا، میݙا بھرا، اللہ تیری آواز وچ برکت پاوے۔ ترکی نسل دا گھوڑا ہا، اور اے جیویں میݙا حسین ٻاہوے ہا، اے ٹر پوندا ہا، لیکن اڄ ٹریا نہیں۔ حسین بڑا صابر جوان ہا۔ آپ نے گھوڑے دی گردن تے رسی سٹ کے آکھے، مرتجز، تھک پئیں، میں پیدل چلیا ویساں۔ ایویں جو لغام وچوں کاکا پیر کڈھݨ پن نا، گھوڑا ایویں ٻولے جیویں حضرت عمر سئیں دے سامݨے اٹھ نہ ٻولیا ہا۔ کیا بات ہے، کیا بات ہے بھائی، تہاݙی سماعت کوں سلام ہے۔ بالکل میݙے نال سفر کریندے ویندے وے، بڑی بڑی مقبولیت والی محفل ہے۔ حسین دا گھوڑا ایویں ٻولے جیویں حضرت سفینہ سئیں دے سامݨے جنگل دا شیر نہ ٻولیا ہا۔ فرمیندن، مرتجز، کیوں نہیں وی ٹردا؟ چل خیر ہے، میں پیدل لڳا ویساں۔ گھوڑے ایویں اتے منہ کیتے، آہدے، سردار، نوکرے نال ناراض نہ تھی، میں تھکا نمی۔ میں، شوکت، میں تھکا نمی۔ فرمایا، تھکا نمی تاں ٹردا کیوں نمی؟ اوں آکھے، سردار، تساں 14 دفعہ میکوں آکھے ٹر۔ ذرا خیمے والے پاسے ݙیکھو، خیمے دی طنابیں وچ تہاݙی 4.25 سال دی نیاݨی ہے۔ میکوں آہدی ہے، رک ونڄ، میں بابے دا منہ تاں چم گھناں۔ اللہ اکبر۔ سر، تساں ݙیکھو، جتھے ڈائرہ کیتی ٻیٹھے وے، میں وی کئی جنازے گھریں وچ چاتن، تساں ہی چاتے ہوسن۔ جلے جنازہ چینے آئے نا، تاں ول سمجھدار بندے آہدن، وے رکو، وے رکو، دھی کوں آکھو، آخری دفعہ منہ تاں ݙیکھے۔ او ول جیڑھے ویلے سراندی ٻہہ کے ہک ڳالھ کریندی، ابا توں نہ مریں ہا، میں مراں ہا۔ ول او دشمن وی روندے کھڑے ہوندن تے میں تاں سیدنا حسین دی ڳالھ پیا کرینداں۔ مرتجز آہدے، سرکار، تہاݙی نیاݨی خیمے دے وچ کھڑی ہے، اوکوں تاں ملو۔ حسین گھوڑے توں لتھے۔ تساں سینہ مدینہ بݨائی ٻیٹھے وے، اللہ ڄاݨدے، مرد ایویں نہیں روندے رہندے۔ مرد جب تک دل نہ رووے، ہنج نہیں آندی۔ حسین لجپال ایویں گھوڑے توں لتھے، خیمے وچ آئے، 4.25 سال دی ٻچڑی حسین دی آہدی ہے، میݙا نمازی بابا، میݙا قاری بابا، کہیں کوں کجھ نہ آکھݨ آلا بابا، منت لا، سر جھکا، میں تیݙا منہ تاں چم گھناں۔ حسین پاک جیڑھے ویلے سر جھکائے، بی بی متھا چم کے آہدی ہے، بابا، اے نانے نبی دا بوسہ ای۔ ول رخسار چمن، آہدی ہے، ݙاݙی زہرا دا بوسہ ای۔ ول اے بابا سا چمے، آہدی ہے، ݙاݙے علی دا بوسہ ای۔ لب چمن، آہدی ہے، بابا، اے چاچے حسن دا بوسہ ای۔ آئی۔ حسین فرمیندن، بیٹی ہݨ ونڄاں؟ آہدی اے، ہک بوسہ میݙا رہ ڳئے تے ہک ٻیا رہ ڳئے۔ تیݙی سوہݨی آواز دی قسم، سینہ چم کے آہدی اے، اے میݙا بوسہ اے۔ حسین فرمیندن، ہݨ ونڄاں؟ آہدی اے، ہک دفعہ سینہ چموا جا۔ سیدا اوکھے لفظ نی، تیݙی جد دی قسم اے، سینہ چمے، آہدی اے، ہݨ ونڄ۔ فرمایا، ٻچڑی، اے سینہ کیندا چمئی؟ آہدی اے، بابا، اے میݙا بوسہ نوی، اے اوں صغریٰ دا بوسہ ای، جیڑھی اکبر دی تانگھ اچ گھر ٻہہ ڳئی اے۔ او جیڑھی آہدی اے، بھاویں اوکھے پندھ صحراواں دے میں پیدل ٹردی ویساں، او میکوں شوق ہے ویر دی شادی دا، میں پلو چا بدھلیساں۔ او جݙاں دلہن آسی میݙے اکبر دی، میں سیجھ کوں آپ سجیساں۔ رب پتر ݙیسی میݙے اکبر کوں، میں جھولی پا کھݙویساں۔ او ببر برادری، میں تہاݙا مہمان ہاں۔ اکھ بند کر کے، قرآن سامݨے رکھ کے، نبی دے منبر تے ٻہہ کے مشورہ ݙینا۔ قبر بڑی اوکھی وے، رب کنے پتر وی منگو، میں نمی رکیندا، لیکن ہک دھی ضرور منگو۔ اوندی وجہ اے ہے، پتر جائیداد ونڈیندن، دھی ݙکھ ونڈیندی وے۔ او کوکاں مارݨ آلا، میں اتنا ڄاݨدا، اللہ گواہ ہے، اتھاں کئی ٻیٹھے وے جیڑھے پتر پیو نال نہیں الیندا، پیو پتر نال نہیں الیندا۔ سال گزر ویندن، کݙہیں دھی نال رس ݙیکھ تاں سہی۔ تیں سویرے اوندا پیا ہویا نیران نہیں کیتا، ساری ݙیہاڑ ویڑھے وچ رنی ہے ودی۔ جیڑھے ویلے گھر آئی، تیݙے پیریں تے ہتھ رکھ کے آہدی ہے، بابا، میں تیݙی مہمان ہاں۔ خدا دی قسم ہے، میں دنیا پھردا وداں۔ اے پچھلے سال دی ڳالھ ہی وے، ساݙے ملتان دا بڑا مشہور سیاستدان ہی وے۔ قاری صاحبا، اوندے ݙوہیں گردے فیل تھن۔ اوں سری لنکا وچوں ݙو گردے منگوائن، اوندی دھی کوں پتہ لڳے، اوں آکھے ابا نہ، اے گردے نہ پوا، میں گردہ ݙیندی آں۔ اڑی دھی کیوں؟ آہدی اے نہ متݨ کہیں مریض دا گردہ ہووے، توں میݙا گردہ پا چا، میں نمازݨ دھی آں۔ او میں تیݙی تہجد گزار دھی آں۔ اے جیڑھے روندے ٻیٹھے وے، دھیریں دے حصے ݙیوو، دھیریں کوں جتنا حق بݨدے ݙیوو، پتریں دے سامݨے ݙیوو، لوکیں دے سامݨے ݙیوو، تاکہ تہاݙی ݙٹھ بڑٹھ اچ او وی دھیریں دا حق ݙیوے۔ ایمان دی ڳالھ ہے، اساں دھیریں دے حق حفیظ الرحمان کھا ویندے ہیں۔ دھیریں چپ کر ویندن، روزانہ انہیں کوں سسوں طعنے ݙیندن۔ او میں ݙٹھے انہیں دے پئے انہیں کوں کٹ کے آہدن، اے جیݙی ہووے ہا تاں پیو حق نہ کھاوی ہا۔ او تہاݙی چٹی ݙاڑھی دی قسم ہے، ݙو ترے نانے دی قبر تے کھڑ کے بڑ بڑ کریندن۔ آہدن، اماں دا حق کھادئی، حیا کر، اپݨے ہتھ نال ݙے کے ونڄ تاکہ مصطفیٰ وی راضی ہووی، خدا وی راضی ہووی۔ تہاݙا حکم ہے نا سائیں۔ میں قربان تھی ونڄاں، میݙے لجپال حسین دھی کوں ملن، متھا چمے نے، گھوڑے تے ٻیٹھن، جیڑھے ویلے کربلا پہنچن، ہزاراں مارݨ والے، ہک جوان صبر کرݨ والا۔ ابوالکلام آزاد دیوبند صاحبان دا مولوی صاحب ہے۔ او لکھدے، 350 نیزہ مرشد حسین کوں لڳے۔ جنہیں کوں درد تھئے، او میں ݙو ݙیکھو۔ او 350 نیزہ لڳے، ہر نیزے تے آہدے، اللہ جیویں توں راضی میں اونویں راضی، جیویں توں راضی میں اونویں راضی، میں قربان تھی ونڄاں۔ جیڑھے ویلے واری آئی ہے جام شہادت نوش کرݨ دی، حسین دا سر سجدے ہا۔ تساں توجہ فرمائی ہے، تہاݙا شکریہ۔ او دور ٻہہ کے رووݨ والا، شالا حضور دیدار کراوݨی۔ جیڑھے ویلے سجدہ کیتے نے، 10 بندے میݙے مرشد کوں مارݨ آئے، ہتھ کمب ڳئے، ہتھ کمب ڳئے۔ ہتھ کمب ڳئے، میں کیوں رک ڳیا؟ میں کہ تہاکوں ݙیکھاں، تہاݙی توجہ ہے کہ کوئی نہ۔ ہتھ کمب ڳئن، 10 بدبخت مارݨ آئن، تلواراں ڈھہہ پئن۔ شمر آہدے، کیوں نہیں وے مریندے؟ آہدن، کیویں ماروں؟ مارݨ پونے آئے، غیب وچوں آواز آندی ہے، نہ مارو، بھیݨ ݙیہدی کھڑی ہے۔ او نہ مارو، ایندی 4.25 سال دی دھی ݙیہدی کھڑی ہے۔ دھیریں دے سامݨے پیو ذبح نہیں کریندے۔ شمر آہدے، ہٹو، میں آندا پیاں۔ اے آئے، اے حسین پاک دی گردن تے وار کیتے۔ جیڑھے 14 ضرباں ماریے نس، 15ویں ضرب تے ایندا ہتھ مٹھا تھئے۔ حسین آہدے، تیݙے خنجر چلایاں، ہتھ کیوں کمبیا اے؟ کر حوصلہ ہݨ گھبرا نہیں، جنہاں روکݨا ہا او سم ڳئے ہن، موجود عباس بھرا نہیں۔ سجاد میݙے تے غش طاری ہے، بیمار تے لڑݨ روا نہیں۔ جیویں مرضی آوی پیا شہید چا کر، ٻاہر آوݨ عون دی مار۔ اللہ انہاں ہنجواں دے صدقے تہاݙی میری نوکری قبول فرماوے۔ اللہ انہاں بھراواں دی خیر فرماوے۔ میری دعا ہے اللہ سبحانہ و تعالیٰ شہد پتر دی، زہد دی، عزیزم مجاہد دی اللہ حیاتی دراز فرماوے۔ تہاݙا ناں کیا ہے؟ بھائی حق نواز دے اتے اللہ کرم فرماوے۔ اے لنگر وی آ ڳئے۔ 2 منٹ میݙے نعت خوان کوں ݙیو چا، برداشت کرو چا۔ میں اپݨے ٹائم which کوں ݙیندا پیاں، سفر کیتے سی۔ تہاݙا دل کرے تاں ایندی خدمت وی حفیظ الرحمن صاحب کرائے چا۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ مولا حسین پاک دا قصیدہ سݨا چا۔ بسم اللہ۔ اے ڳل میری۔